السلام عليكم ورحمة الله. النهاردة إن شاء الله نشتغل مع بعض درس l'équation. Une équation. C'est-à-dire quoi une équation? Une équation, c'est une relation mathématique. C'est une égalité entre deux quantités. L'équation عبارة عن relation mathématique وهي عبارة عن égalité entre deux quantités. Par exemple, x plus 3 égale à 5. x plus 3 égale à 5 ça est une équation. يبقى دوت اسمه équation. ليه équation؟ عشان دي فيها relation mathématique، علاقة رياضية. ايه اللي عرفنا ان دي علاقة رياضية؟ في علامة البلس وفي علامة الإيجال. الإيجال دي تعني اللي هي الإيجاليتي، هي دي الأساس، هي والرمز دوت أساس الإيكواسيون. يبقى الإيكواسيون محتاجين حاجتين مهمين جدا، الرمز السيمبول إكس وعلامة الإيجال اللي هي الإيجاليتي. يبقى دي اسمها in equation. شوف كده اهوت example تاني، y بلس 2 égale 7. دي برضو in equation. ليه equation؟ علشان موجود فيها السيمبول y وعلامة الإيجاليتي. هنا كتب لي 2x بلس 3 égale 9. دي برضو in relation mathématique مش كده، وفي هنا ايجال، يبقى دي اسمها équation. يبقى toujours l'équation si on voit le signe plus ou moins ou fois ou n'importe quel signe et le signe égal، يبقى دي الشكل ده اسمه une équation. يبقى الإيكواسيون قال لي هي عبارة عن est une proposition mathématique ouverte contient une relation d'égalité. هو عبارة عن proposition mathématique ouverte مفتوح، وأهم شيء relation d'égalité، يوجد علاقة الإيجال. زي مثلا x بلس 3 إيجال 9، يبقى هنا في علامة الإيجاليتي وفي السين طبعا أو الريلاسيون. طيب تعالوا كده اهوت مع بعض، يعني مثلا 3 بلس 4 إيجال 7. دي إيه ديت؟ لا دي ريلاسيون ماتيماتيك، دي علاقة رياضية، لكن علاقة رياضية مالها فيرمي، علاقة رياضية مقفولة مغلقة. 3 بلس 4 إيجال 7. أنا مش شايف إن هو في العلاقة ديت سيمبول، مفيش إكس إن يبقى إجراج، مفيش إكس إن يبقى إكس إن يبقى إجراج، يبقى سيمبول، يبقى دي نيبا إيكواسيون. دي مش إيكواسيون عشان ديت ما فيهاش الايه الرمز او السيمبول. الدنيا هيديني سؤال بيقول لي ديترمين الايكواسيون، حدد لي بقى الايكواسيون ان هو في الاكزامبل ده. اكس بلس 3 هل دي ايكواسيون ولا لا؟ ممكن واحد يقول ايوه ايكواسيون، مش اهو فيها السيمبول اكس وفي ريلاسيون، في ريلاسيون في علاقه اكس بلس 3 يبقى دي ايكواسيون. لا دي مش ايكواسيون. ليه يا مسيو؟ باسكو il n'y a pas de égal. هل يوجد هنا علامة الإيجال؟ هل في إيجال حاجة؟ لا مفيش، يبقى دي مش إيكواسيون. 2 بلس 5 إيجال 7. هل دي إيكواسيون؟ في علامة الإيجال أهي وفي علامة البلس، يبقى 2 بلس 5 إيجال 7. هل دي إيكواسيون؟ لا دي مش إيكواسيون. Pourquoi؟ parce que il n'y a pas de سيمبول، مفيش إكس. هل في إكس أو إجراج أو زد؟ مفيش اللي هو أي رمز من الرموز. يبقى ديت زي اللي فوق بالظبط إن ريلاسيون ماتيماتيك فيرمي، يبقى ديت ريلاسيون ماتيماتيك فيرمي، دي مغلقة، ديت ليست إيكواسيون. شوف إكزامبل تاني، إكس موان 9 إيجال 2. إيه رأيك؟ هل ديت إيكواسيون؟ وي ستين إيكواسيون. Pourquoi? Parce qu'il y a le symbole et il y a le signe d'égalité. Oui, il y a un autre exemple. Ici, il est écrit y égale à 3. هل دي équation ولا لا؟ Oui, c'est juste. نعم دي équation. Pourquoi دي équation? Parce que il y a quoi?
Signe ici, regarde, c'est Y. Et aussi, il y a quoi? Hein? Il y a le signe d'égalité. يبقى هنا هوت عندنا ديت ايكواسيون ودي برضو ايه ايكواسيون، لكن ديت مش ايكواسيون احنا قلنا علشان مفيش علامة ايجار، ودي برضو مش ايكواسيون علشان مفيش نوت الايه الرمز او السيمبل. اداني نوت حاجة تانية، قال لي l'inéquation. Inéquation, oui, l'inéquation. C'est-à-dire quoi l'inéquation? C'est une proposition mathématique ouverte. ايه ده؟ proposition mathématique ouverte برضو، لكن contient le symbole de l'inégalité. اللي هي supérieur ou inférieur ou inférieur ou égal أو supérieur ou égal. العلامات ديت السين ديت مالها؟ ديت الرموز دي السيمبول بتاعت مين؟ الانيجاليتي. الانيجاليتي هو التباين او عدم اللي هو عدم التساوي. يبقى ديت هنلاقي اكبر من، اصغر من، اصغر من او يساوي، اكبر من او يساوي، كل ديت اسمها انيكواسيون. تعال نشوف ان هو اداني اكزامبل بيقول لي détermine la position qui représente équation et une équation. يلا حدد لي بقى انه فيهم الايكواسيون وانه فيهم الانيكواسيون. يلا نشوف اكزامبل. الاكزامبل دوت x supérieur à 3 x est supérieur à 3. هل دوت ايكواسيون ولا انيكواسيون؟ ديت ايكواسيون ولا انيكواسيون؟ طبعا هنا في علامة ايه؟ supérieur. يبقى ديت مش ايكواسيون، دي ايه؟ انيكواسيون. طب تعالى نشوف ان هو التانية ديت بيقول لي x plus 4 inférieur à 2. x plus 4 inférieur à 2. انا شايف ان هو السيمبول x وفي ان هو السين بلس وعلامة اللي هو الايه الانفيرير. هل ديت ايه؟ دي ايكواسيون ولا انيكواسيون؟ اتفقنا الايكواسيون توجور لازم علامة الايجار، والانيكواسيون هنلاقي علامة اللي هي سوبريير وانفيرير. هنا هو طبعا الاكزامبل ده انيكواسيون. شوف الاكزامبل الثالث x moins 4 égale à 7. x moins 4 égale 7. طبعا شايفينها واضحة، دي علامة الإيجال، ديت علامة الإيجاليتي، يبقى ديت إيكواسيون. نشوف النوت الإكزامبل x moins 2 inférieur ou égal à 5. العدد ده x moins 2 inférieur ou égal à 5. العدد ده يا ترى ديت إيكواسيون ولا إنيكواسيون؟ شاطر، برافو، دي إنيكواسيون. طب آخر واحدة x بلس 1 إيجال 7 ديت إيه؟ إيكواسيون. طبعا نشوف كده الإجابات. هو إن هو الريبونس قال لي x بلس 3 une équation. x plus 4 inférieur à 2 une équation. x moins 4 égale à 7 équation. x moins 2 inférieur ou égal à 5 une équation. هنا طول ما toujours il y a égal يبقى دي ايه؟ équation. On regarde ici dans la figure, il y a relation entre deux meubles. جزئين هما دو quantités في بينهم إيجال، يبقى ديت اسمها ايه؟ دي تعبر عن الايكواسيون. لو انا شفت ان هوت الفيجير ده، لا انا شايف ان هوت في فيجير ده اكبر من ده، يبقى هنا دي علامة ايه بقى ديت؟ انيكواسيون. يبقى ده الجزء ده انفيرير من ده، يبقى ديت انيكواسيون. طب وهنا برضو في جزء اتقل من الجزء، يبقى ديت علامة الايه؟ انيكواسيون. لو degré de l'équation. يعني ايه le degré de l'équation؟ Le degré de l'équation c'est le plus grande puissance. يبقى درجة الإيكواسيون، درجة المعادلة، إيكواسيون يعني معادلة. Le degré de l'équation est le plus grande puissance. Plus grande puissance، تعال نشوف exemple x au carré plus 2 égale à 9. هنا هو البويسانس هنا هو طبعا البويسانس اللي فوق السيمبول اللي فوق الاكس. هو حد يدور على السيمبول على
البويسانس اللي فوق الأعداد أو فوق الرقم، لأ أنا بتكلم على البويسانس اللي فوق مين؟ اللي فوق السيمبل. إكس أو كاري بلس 2 يبقى ديت الديجري بتاع ديت كام؟ ها؟ ديت البويسانس هنا موجود 2 يبقى لو دوزيام ديجري. يبقى بيقول لي لو degré de la équation c'est le plus grande puissance. Le plus grande puissance ici c'est le 2 parce que le 2 puissance de x x puissance 2 يبقى le 2 هنا هو مالها دوزيام ديجري عشان هنا مكتوب 2 يبقى دي دوزيام ديجري. الإكزامبل اللي بعده x au cube plus 2 égale 5 x puissance 3 plus 2 égale 5. أنا شايف إن هو فوق الاكسبيزون ينوت البيسانس 3 يبقى دي كام ديجري؟ ها برافو تروازيام ديجري ديجري. هنا اكزامبل تاني لقيته بيقول لي x اكسبيزون 5 x اكسبيزون 5 moins 7 égale 6. Quel degré? Oui, c'est le 5e degré. Le dernière question x plus 4 égale 8. احنا تملي بندور على النمبر اللي فوق الايه الاكس، العدد اللي فوق الاكس. طب هنا فوق الاكس في ايه؟ مفيش؟ لا في بس انا ما بكتبش الان. هنا x بيزون 1 بلس 4 ايجال 8 يبقى فوق الاكس اللي هي 1 alors c'est premier degré. كده عرفنا le degré de l'équation. Si on ajoute 7 à un nombre, on obtient 11. On a dit ajoute, c'est-à-dire plus. On ajoute 7, on هعمل 7 plus à un nombre. أنا هفترض النمبر x يبقى هقول x plus 7. On obtient, c'est-à-dire quoi on obtient يعني نحصل على إيجال 11. يبقى هنكتبها إزاي؟ هنكتبها بالشكل دوت x plus 7 إيجال 11. يبقى si on ajoute 7 لو انا هزود 7 un number يبقى انا بفرض ان النمبر دوت اسمه ايه x. نقول له x plus 7 égale 11. شوف اكزامبل تاني بيقول لي si on enlève 2. احنا اتفقنا على كلمة enlève يعني بطرح si on enlève 2 ده النمبر اذا بطرح 2 من عدد on obtient 33. هنكتبها ازاي؟ ها enlève 2 بطرح 2 من ان نمبر. انا هفرض ان النمبر ده j'expose le nombre y فنقول y moins 2 égale 33. Si on ajoute 5 au double d'un nombre لو انا هزود 5 على double d'un nombre on obtient 17. انا لو هزود 5 على double d'un nombre اتفقنا double d'un number on écrit 2x. On ajoute يبقى 2x plus 5 on obtient نحصل على ايه؟ 17 يبقى نقول 2x plus 5 égale 17. Si on enlève 9 du double d'un nombre لو انا هنقص 9 au double d'un nombre من double du nombre on obtient 23. On écrit ça comment? On écrit 2x c'est le double du nombre. Si on enlève 9 يبقى هطرح 9 منها يبقى 2x moins 9 on obtient égale 23.